دراصل چھ رمضان المبارکس مز نیکی تقوا ایمانداری ہن ماحول آسن واریا تھدس پیمانس پٹ مہیا سپودمت تو نیکی ہن ماحول یہ چھ آسان تیل چھ نیکی کرن بڑ سہل تو آسان گسان اس لیے رمضان مبارکس مز قسم بہ قسم طاعات و عبادات صالحات کرنک عموماً سارنی توفیق میلان تو اس بدقسمت محروم آس سی محروم روزان ورنہ تھوڑا سا تمس من سعادت مندی آس خوش نصیبی آس انسانیت آس اخلاق آسن زندہ دلی آس سافی برکات کافی ثوابک امبار ماہ رمضانس من حاصل کران رب العالمین سن فضل تو کرم ست رمضان المبارکس مز پزن اس بلند عزائم کرن باہمت سپدت حق چھ یہ کہ رمضان المبارک چھ سٹھا غیر معمولی شفا خان یت من شفا فراہم سپدان رب العالمین سن طرف تو شفا خان مز زیر علاج روزت خوش قسمتی چھ یہ کہ رمضان المبارک رخصت سپدت آسن بمار تخصت سپزمت یہ وفاداری تو انصاف رمضانس ست اور یہ جذب پز قائم کرن کہ یمہ رمضان مبارک پٹھ ین ولس آئندہ رمضان مبارکس تائیں روز بہ رمضان کس ماحولس مز سیامس تو قیامس مز یعنی تمام گناہو نش پرہیز ظاہری ایستن باطنی ایستن خاص طور پر اچھن ہن غلط استعمال کنن ہن غلط استعمال میوزک تو باقی بے ہودگی بوزن سماعت کریں اتھے کن اچھن ہن گناہ یمن کن چھ زیادہ پہم توجہ دن تاکہ پرہیزگاری سپدی اختیار مزید اس باطنس اندر سونی زبردست دشمن سو گو نفس امارہ بسو پریت لکٹس بڑس ہمیشہ سمجھن کہ یہ دشمن گھن مے پیٹ زور آور تو غالب سپدن کہین رمضانس من آسن یہ واریاہ کمزور تو مغلوب سپودمت اس لیے گناہ نش انسان آسانی سان باز روزان تو رمضان مبارک پتہ بیس زوراور گژھان یہ اصلی لیسن تو سبق پتہ یاد تھوان کی محفوظ تھوان کی کہ رمضان مبارکس مز بالکل اس ریلائز کرنا تجربہ تو مشاہدہ یوان کرن کہ نفس یل کمزور آس کنٹرولس مز آس تو تیل انسان سٹھا پر امن تو بابرکت راحت قلب چی زندگی سرور چی زندگی اطمینان چی زندگی گزاران یہ رود کنٹرولس مز پرابلمز تو مسائل تو مصیبات سے دور گژھان نفس رود نہ کنٹرولس مز مصیبتن ہن دروازہ کشاد گژھان اس لیے چھ گزارش رمضان مبارک پتہ تہ چھ ضبط نفس چہ ضرورت سیلف ریسٹرینٹ چہ ضرورت سیلف کنٹرول چہ ضرورت سوئی شخص مرد ایستن خاتون ایستن بیٹا ایسن بیٹی ایسن سوئی چھ کامیاب ترین شخص ثابت سپدان یس نفسس تمام ناجائز کامیو نش خرافاتو نش رسم رسم رواجو نش نفس پرستی نش دولت پرستی نش شخص پرستی نش غیر اللہ پرستش نش شیطان پرستش نش اس تہ محفوظ روزان یہ حقیقت کامیابی ہن مالک بنا اور فائز المرام بنا اس لیے رمضان مبارکس مز پز زبردست تدبرس کم ہن غور فکرس کم ہن کیا کیا برکات یت ماہ مبارکس اندر دراصل کھین چن رنگ تہ تباہی گژھان کھین چین لائف باپت زندگی باپت بوجھ استعمال کرنے مگر آز سون کھین چین سی لائف وڑاوان
گزشتہ زمانس منز کم کھری ہند مشکلات آج بسیار کھری زیادہ کھینک مشکلات زیادہ کھنن کر اس تباہ تو برباد اس لیے گزارش کرنا آرگینک تو نیچرل چیزن ہند پہ اہس زبردست سنز کر بندوبست کر دھد گوس پیور آن کھنڈ گھس نس کھی ام بدل گھس ربانی کی نیچرل فروٹ مثلاً کھزر کشمش یا گوڑ یا ماش کم مقدارس من بقدر ضرورت پہ استعمال کرن موجود یہ کھنڈ گھس استعمال گھن کی اتھے کن دھد گوس پیور آن امپیور دھد امپیور گڈس یمو سن صحت تباہ تو برباد گھان صحت یل ٹھیک آس تیل عبادتس تہ مزہ خدا نخواستہ کلس آس دود تیل انسان دپان نماز گھس جلدی پور سپدن امام صوب گھس بڑ تیزی سان پکن اس لیے صحت تہ نعمت اولن پہ ربس اس منگن ایمان تمہ پہ صحت عافیت اس گنت صحتہ گھس آن یہ ٹھیک کلام کی گڈنت گھس ایمان آن تمہ پہ صحت تر صحتس چھ کہیں شوب یت نہ ایمان آس اور ایمانس چھ ضرورت صحت عافیت اللہ پاک کرن تہ تہ سہ نصیب مت نصیب اس لیے عموماً آسان رمضان نماز تہ رمضان مسلمان تہ رمضان مبارک درو تو سن مسلمانی تہ تشریف نوا اور سن نماز تہ یزم باللہ ترک سپدان یہ وفاداری کی صرف اکی نعمت اگر اس وچھو ریسپریٹری سسٹم اس شاہ کھالان والان یہ آکسیجن خزان کس فراہم کران ام سائنس دان ام گورمنٹس ام ڈاکٹرس ام والدین کہیں تہ ماسو اللہ سبحانہ و تعالیٰ زشان جل جلالو رب العالمینس ورائے چھن واللہ یم خزان آکسیجن تو کہیں تہ فراہم کران اور اندر یم پھیفڑے لنگس ام تہ تم مخلوقات بنمت کی ام رب العالمینن بنمت اور اکس منٹس اگر شاہ بند گو تو انسان یکدم مران یتھے اگر کان انسان سوچ کہ یہ نعمت یل ات مز تسلسل کنٹینویشن تو مینس عبادتس یس معمولی یعنی نماز وز حاضر گسن دہ منٹ پندہ منٹ پانچ منٹ تمہ پتہ انٹرولس نماز پہ نماز دوران اس رزقہ حلال پن ڈیوٹی انجام دین رزقہ حلال کماونچ کوشش کریں تو بہت آسان ہے بیچو اس لائف ہن خالق مالک آس کنٹرولر آس زندگی ہن سون آرجنیٹر آس سوری کی سون رب العالمین تو یل سہ خوش آس تیلی روز اس زندگی مز خوشی اگر سہ ناراض گھس یاد گھس تون اس ہوں خوشی سان زندگی گزرت کہین والد صاحب آس ناراض اولادن ہک خوشی ملت کہین اتھے کن ہیڈ ماسٹر پرنسپل گھس شاگردس ناراض سہ شاگرد ہک خوشی سان پن تعلیم نظام پکن ٹھیک کی اتھے کن رب العالمین آس ناراض بند بندی ہک ہرگز پلیجر اور خوشی مسرد حاصل کرت کہین اس لیے مسلسل رب العالمین خوش تھون سٹھا ضروری ام سات اس امر آس رب سن تم وز پہ سہ انجام دین اور نماز پتہ صرف باقی اوقات وقت وقفات نماز پہ نماز تان سہ گو اس پہ گناہن من آلود سپدن کی شراب نش پہ بچن نشاور چیزوں نش ڈرگسوں نش پہ بچن ظلم زیادتی نش پہ بچن اس باقی گناہوں نش پہ بچن تو سہ مسلسل بوزو تھی ثواب کن امبارن من ماشاء اللہ مشغول آسان تمس لمحہ بہ لمحہ درجات بلند گھان نماز پڑھت اس جرائمن تو گناہن من آلود گو ملوث گو تمس انوار حاصل اسس گمت تم ساری نبر نیران تو ظلمات چھاونہ ام سندس دلس تو دماغس پہ اس لیے کوشش کریں پن گھر نظام تہ پن ادارک فرم آس فیکٹری آس آفس آس انسٹیٹیوٹ آس امیک نظام پہ بڑن بناون بڑا شاندار یتن رب العالمین عز شانو جل جلالہ سن کا نافرمانی آس گسان امن لکن پہ نزول رحمت گسان تو یمن آسان بوزو تھی سلام سلام فرشتن ہند طرف رب العالمین سن طرف سلامتی ہن پیغام عافیت پیغام تو ہنگ منگ مرگ مفاجات نش مصیبات نش حادثاتوں تو ایکسیڈنٹوں نش یہ لکھ بچاؤ اس لیے رمضان پتہ تہ پہ اس ذرا ایکٹو روزن ہوشیار روزن نہ وی دراز بہ ذل جلال سن امہ روحانی تو شفا خان من ہاسپٹل من رمضان کی مبارک رت اندر وی پہ رش ات نورس کریں ات تقواس کریں ات صلاح تو صلاحیتس کریں
اور وۄنۍ پَزِ مےٚ رۄب العالمیٖنَس خلاف بغاوت کَرٕنۍ کینٛہہ تہٕ رۄب العالمیٖن کٔرِنۍ اَسہِ سارنٕے رُت ہدایت سٲرسٕے بوٗزِو تُہۍ سارے عُمرِ منٛز سٲرسٕے ؤریَس دِنۍ اَسہِ حُسنہِ عبادت اور زبردست تقوا شعار زندگی پرہیزگٲری ہٕنٛز زندگی گُزارنُک توفیٖق